چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ اے بتل ءِ بزانت و مطلب اش انت کہ چہ مردمے ءِ غیر ذمہ داری ءَ کارے ہراب بوگ یا ملکے ءِ ویرندان بوگ۔ اے بتل ءِ پژدری کسہ ہما پیم کہ است انت، من ہما دراہیں کسہاں گوں شما کاراں۔ اولی پژدر چوش انت، گوشنت کہ بالگتر یک وہدے ءَ چہ وتی کش و کر ءِ دگہ دمگاں سیر و آبادتریں ملکے ات۔ بالگتر ءِ نندوکیں مردم ہم شاد و وشحالیں زندے ءِ واہند اتنت۔ بلے وہدے کہ چہ بالگتر ءِ حاکم ءِ مرگ ءَ پد آئی ءِ بچ میرو بالگتر ءِ حاکم جوڑ بیت، گڑا ملک روچ پہ روچ ویران تران ات۔ پیسرا ہما دلگوشی کہ میرو ءِ پتا وتی حاکمی ءِ وہدا ملک ءِ نیمگا داتگ ات، میرو چہ آ کار و ذمہ داریاں چٹ نادلگوش ات و گیش وت نہ ات۔ مدام گوں سیل و شکار و بنگانی نوشگا دزگٹ ات۔ آخرا بالگتر ءِ مردم چہ میرو ءِ اے کارپد و ناروائیاں سک شزار بوتنت، بلے آہانی دست پہ ہچا نہ رسیت۔ ملک ءِ عاقل و داناہیں مردماں وہدے میرو و بالگتر ءِ اے حال دیست، آ سک پدرد بوتنت، پرچا کہ میرو چہ آہانی پنت و نصیحتاں در ات۔ آہاں مزنیں جہدے کت کہ ملک ءِ حاکم ءَ راہ ءَ بیارنت، بلے آہانی نصیحت میرو ءِ گوش ءِ گورا ہم نہ گوستنت۔ پمیشکا یک داناہیں مردے ءَ پیشگندی کت و گوشت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ و اے بتل ءِ دومی پژدر چوش انت، گوشنت کہ بالگتر ءِ ہمے دمگ کہ کشار و چراگ جاہ انت، دو کوہانی میان ءَ انت۔ ہما وہدا کہ اے بتل ءِ کارست میرو ءِ پت بالگتر ءِ حاکم بوتگ، گڑا ہمے چراگ جاہ گٹے ءِ میان ءَ بوتگ۔ بزاں دوئیں کوہانی میان ءَ بس یک نیمگے پچ بوتگ و دگہ یک نیمگے ءَ مزنیں بندے بوتگ۔ چہ اے بند ءَ ہما پشت سید و گور بزاں کسانیں آسک باز بوتگ۔ بزاں بالگتر ءِ حاکم ءِ شکار ءِ جاہ بوتگ۔ چہ میرو ءِ پت ءِ مرگ ءَ پد وہدے میرو حاکم جوڑ بیت، گڑا آ ہمے بند ءَ بریت و راہ کنت کہ وہدے من ہمے جنگل ءَ پہ شکار ءَ رواں، منی شکار ءِ راہ نزیکتر بہ بیت۔ ہمے کنڈگ ءِ برگ و راہ کنگ ءَ پد سید و گور ہمک شپ بالگتر ءَ ایر کپنت و مردمانی کشاراں وران کننت۔ ہمے پیم بالگتر روچ پہ روچ ہادرو بوان بیت۔ گڑا یک دانائیں مردمے ہما وہدا گوشیت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ و ہمے بتل ءِ سیمی پژدر چو اے وڑا انت و گوشنت کہ ہما وہدا کہ میرو بالگتر ءِ حاکم بیت، گڑا اے وہداں بالگتر آباد بیت، ہر نیمگا سرسبز و کشار بیت، بلے میرو گیش وتی سیل و شکارا نہ بیت۔ برے روت کوہاں سید شکار کنت و برے روت کورا کورمائی گیپت۔ ہمے وہداں گڈ، سید و گور، کسانیں آسک ہم ماں بالگترا باز بیت کہ شپا مردمانی کشاراں مان رچنت و مہلوک ءِ کشاراں ورنت۔ مہلوک وتی حاکم میروا گوشنت کہ تو اے گوراں یک وڑے بکن کہ اشاں مئے کشار آدرو کتگ۔ اگاں اے پیم بہ بیت، پہ مارا ہچ پشت نہ کپیت۔ بلے میرو گیش وتی سیل و شکارا نہ بیت و مردمانی نیمگا زیادہیں دلگوش نہ دنت۔ چہ درا یک گوہر نامیں مالدارے ہم کیت و ہمدا بالگترا جہمنند بیت۔ وہدے آ بالگتر ءِ مردمانی نادزرسی و میرو ءِ نادلگوشی ءَ گندیت، گڑا گوشیت، چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ گوں ہمے شگان ءَ میرو سک زار گیپت و گورانی رند ءَ کپیت و پنجگور و بالگتر ءِ میان ءَ یک جاہے گوراں ڈیک دنت و ہمدا پہکیں گوراں کشیت۔ ہمے جاگہ کہ میرو گوراں کشیت، رندا ہمے جاگہانی نام ماتیں گوران و چکیں گوران ءِ نام کپنت کہ اے جاگہ انگت گوں ہمے ناماں زانگ بنت۔ چہ گورانی تاچینگ و کشگ ءَ پد وہدے میرو پدا پہ ماہیگ ءِ شکار ءَ روت، گڑا ہمودا گورمے ءَ کپیت و میریت۔ ہمے گورم ہم رندا میروئی گورم ءِ نام ءَ زانگ بیت۔ اے گورم انگول ءِ کورا انت کہ چہ بالگتر ءَ گوزیت و گیشکور ءَ ہوار بیت۔ چو کہ من میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ انت۔ کتاب بلوچی بتل، پٹ و پولکار اسحاق رحیم۔ History maker Balochi.